السلام عليڪم ناظرين ڌرتي ٽائيم نيوز آن لائين سان گڏ آئون آهيان عمران علي گوپانگ خبر شامل ڪيون ٿا ڪنب کان رپورٽ نصير احمد سولنگي. پشاور مسجد ۾ بم ڌماڪي جي واقعي خلاف ڪنب ۾ شيعه رابطا ڪائونسل مجلس وحدت المسلمين اصغريه آرگنائيزيشن پاڪستان جعفريه اسڪائوٽس پاران حسيني امام بارگاهه ڪنب کان مولانا محمد نقي، مولانا عطاء الله ناريجو، منظور حسين جعفري جي اڳواڻي ۾ احتجاجي ريلي ڪڍي ڪنب جي مک چونڪ تي احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي خطاب ڪندي اڳواڻن چيو ته پشاور ۾ مسجد ۾ ڌماڪو کلي دهشتگردي آهي، دهشتگرد اسلام جا ۽ انسانيت جا دشمن آهن، بيگناهه نمازي شهيد ڪيا ويا، هنن چيو ته حڪومت کي اهڙن عناصرن خلاف ڪارروائي ڪري عبرتناڪ سزا ڏني وڃي. هنن وڌيڪ چيو ته دهشتگردي جون بزدلانه حملا اسان جا حوصلا ڪمزور نٿا ڪري سگهن.